جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عزیز دوستو، ایں ٹائم میں بکھیرواہ دے اندر موجود ہاں، جیڑھے کہ متاثرین میݙے نال ہن۔ چڑکو خان خلیلانی دی وستی ہے۔ اے تمام کیمرہ ݙے پھیر۔ اے سارا پاݨی، غریب لوگ ہن، اے اتے جیڑھا ہے سارا اپݨا کچے دیوار ہن، جیڑھے وی کچے دیوار ہن، اے ڈھہہ چکے ہن۔ بالکل ڈھہہ چکے۔ اے گھر ہے، اے کیمرہ پھیر۔ اے کیمرہ، اے گھر وی ڈھہہ چکے۔ سامݨے۔ اے سارا پاݨی ہی پاݨی ہے انہاں دا، باقی کوئی ضرورت ہے، راشن وغیرہ دی بہت ساری ضرورت ہے۔ نہ ایں ٹائم تک کوئی راشن ملے، نہ تمبو ملے۔ پہلے کوئی جماعتی، کوئی سیاسی لوگ آئن؟ آئن سر، ݙیکھدے تے ڳئن، پر بالکل کوئی نہیں لے سر نال تعاون۔ کوئی تک کوئی نہیں ملی؟ کوئی چیز ایں ٹائم تک نہیں ملی۔ رزلٹ کرݨ دے ویندے رہ ڳئے۔ جو اللہ ترسی تھیوے، سر نالوں برباد اساں ایں ٹائم۔ کوئی چیز نہیں ݙتا۔ ساکوں سر چھاں دی ضرورت ہے۔ اے ݙیکھو تیرے سامݨے۔ اڄ تساں جناب قاری صاحب آ ڳئے، موقع ݙے تے مہربانی کیتی ہے سر۔ لوکیں کھادے، ممبریں کھادے، سب تباہ کیتے نے۔ اتھاں ویندوں لسٹاں بݨیاں کھڑن، فلانا ممبر چا ڳئے، فلانا۔ سب کجھ۔ میں انشاءاللہ تعاون کروں۔